اغرب جهاز هو جهاز سامسونج ال A24، وهذا اكثر جهاز طلبته مني ان انا نراجع. ركزوا معي ليش قلت لك غريب، لان مواصفاته عالية وسعره منخفض جدا، والشيء هذا مستحيل تلقاه في شركة ثانية. معالج الجهاز اللي هو الهيليو جي 99، اداء الجهاز رائع جدا، وحتى في لعبة الببجي ممتازة بصراحة. يعني شاشة الجهاز من صناعة سامسونج اللي هي ال Super AMOLED، تدعم 90 هرتز. حيجي شخص فيكم يقول لي 90 معناها ضعيفة، ليش ما تكون 120؟ لا، 90 من سامسونج جودتها عالية جدا، افضل من 120 بس تكون من شركة ثانية، فهمت علي؟ بطارية الجهاز عملاقة 5000 ملي امبير، شحن الجهاز 25 واط، يشحن لك الجهاز من 0 الى 100 تقريبا في ساعة وربع. وعندك كاميرا الجهاز محترمة جدا 50 ميجا بكسل، وتصور في فيديو full HD 30 frame في الثانية، وتدعم ال PDAF اللي هو التحكم السريع، وتدعم التثبيت البصري اللي هو ال OIS. شو معنى تثبيت بصري؟ يعني انت لما تجري او تركض وتصور في فيديو مش حيطلع مهزوز. فجهاز رائع جدا، انا ننصحك به بصراحة. يعني صلي على رسول الله عليه الصلاة والسلام، تابعني للمزيد.